رحم الله من قرأ الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد. بانیان مجلس دے جملہ مرحومین واسطے، اپݨے اپݨے مرحومین واسطے، لاوارث مومنین مومنات، سادات عظام مرحومین واسطے، ملت دے شہداء واسطے، مرحومین ذاکرین مومنین واسطے، تے بالخصوص میرے بابا مرحوم واسطے مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ یا علی، توں ہی توں ہیں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين، صلوات سيد الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات۔ الصلاة والسلام على السيد الجليل الفضيلة المخدومة المحرومة عن ميراث أبيها سيدة نساء العالمين. اللهم میں اوں مقتول دا واقعہ پڑھداں۔ بسم اللہ کریں۔ میں اوں مقتول دا واقعہ پڑھداں۔ پڑھدا پیاں میں اوں مقتول دی مجلس پڑھداں، جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے، پورے شہر اچ عید ہے۔ کر چھوڑو، تہاݙے وس تے۔ بسم اللہ۔ جیندا سر لٹکا دروازے تے، پورے شہر اچ عید۔ ڄاݨدے ہو نا کیڑھا مظلوم ہے؟ جیڑھے نیوے سمجھے، ستر اڳلی سمجھݨی ہے۔ عرض کیتا ہے، جیندا چھی پتراں توں ہک نہیں بچیا، تے انج نسال عقیل مکائی ڳئی، جیندی زوجہ بیوہ رل رل کے لاہور اچ دفن۔ وسدے رہو۔ دعا ہے، مولا اس پاک جاہ تے ٹر آیا، اپݨی بارگاہ چ منظور و قبول فرمائے۔ ایں ذکر اچ بندہ آندے ہی منگݨ واسطے، جیڑھیاں حاجات شرعی رکھ کے آئے بیٹھے ہو، مولا قبول فرماوے۔ دعا ہے مولا تہاݙے ٻالاں کوں نمازی بݨاوے۔ دھنیال آلیو، اس نمازی دا صدقہ جئیں ڳلی چ کھڑ کے نماز پڑھی۔ جئیں ڳلی چ دو پتراں دے نال ڳلی چ کھڑ کے نماز پڑھی۔ مسلم باب الحوائج ہے نا؟ کیوں بھائی؟ حاجت منداں دا دروازہ ہے مسلم۔ اللہ اساں حاجت مند لوگاں کوں ایندے دروازے تے کھڑا ݙتے۔ مٹی تے ٻہہ کے رووݨ والے عزادارو، حالانکہ اوندی ذات ہک نہیں، پنج باب الحوائج بݨے۔ پہلا امام، ستواں امام، غازی شہنشاہ، شہزادہ علی اصغر تے مسلم بن عقیل۔ سݨدے بیٹھے ہو؟ پنج باب الحوائج۔ اے سوچݨ والی ڳل نہیں، جیڑھے میں باب الحوائج ݙسن، پہلے چار، انہاں چوں دو امام ہن، دو امام زادے ہن۔ پہلا امام، ستواں امام، دو امام، غازی شہنشاہ، شہزادہ علی اصغر، امام زادے۔ رووݨ والے لوگو، مسلم نہ امام ہے، نہ امام زادہ ہے۔ وت کیوں اوندی ذات ساکوں ایندے دروازے تے کھڑا ݙتے۔ کتنے بندے ہن جیڑھے لفظ دی قدر کریسن؟ درجات بلند ہوون میݙے بابے ہوناں دے۔ او فرمیندے رہندے ہن، ایں واسطے ایندے دروازے تے کھڑا ݙتس جو کئی ݙیہاڑے ایں غریب دی لاش وی دروازے تے کھڑی رہی۔ ہے کر چھوڑو تہاݙے واسطے۔ مسلم دی لاش وی دروازے تے کھڑی رہی ہے۔ جوانو بزرگو، حسین راز امامت نال ڄاݨدا ہا نا مسلم دی شہادت کوں؟ کیوں بھائی؟ ڄاݨدا ہا نا؟ پر جے تک مقام زبالہ تے آ کے قاصد اطلاع نہیں ݙتی، اے تک حسین مسلم دی شہادت کوں مخفی رکھے، چھپائس، لکائس۔ کیوں لکائس؟ جیڑھے اولاد آلے ٻیٹھے ہو، ایں واسطے لکائس جو ایں غریب دیاں دھیاں کوں پتہ نہ لڳے۔ جیڑھے ویلے قاصد آ کے اطلاع ݙتی، اسے مقام تے اکبر دے بابے قناتاں لوائیاں، خیمے لوائے، مکاݨ دا سامان تیار کیتا، بھیݨاں کوں بھیجیس بیوہ بھیݨ دے خیمے اچ، تے آپ مسلم دی یتیم دھی کوں اپݨے گود اچ ٻلہا کے پیار ٻیٹھے کریندے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ایں ٻچی دی قبر ہے کوفے دے وچ، دربار دے ٻاہر، تے ایندی قبر دی تختی تے لکھا ہوئے، حمیدہ بنت الحسین۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہائی تے مسلم دی دھی، سوچݨ والی ڳل نہیں۔ قبر دی تختی تے حمیدہ بنت الحسین کیوں لکھا ہوئے؟ ایں واسطے رووݨ والے لوگو، اے ٻچی وی پیو دے نال ایویں پیار کریندی ہئی جیویں سکینہ پیو نال پیار کریندی ہئی۔ تے ایندے بابے نال ایویں پیار ہا، پر اکبر دے بابے ایں ٻچی کوں ایندے بابے دے گزرݨ توں بعد ایہو جیہاں پیار ݙتا جو آپ حسین کوں بابا بابا کر کے سݙیندی ہے۔ اڳے ایکوں جݙݨ ٻلہاویں نا، ایویں سامݨے ٻلہاویں نا۔ اڄ ایندی پیو دی شہادت توں بعد سامݨے نہیں نے ٻلہایا، گود اچ ٻلہا کے پیار کریندے پئن، شفقت دا ہتھ ایویں سر توں پھریندے پئن۔ تے فرمیندن، میری دھی، جیویں سکینہ میری دھی ہے، اوویں توں وی میری دھی ہے۔ میری دھی، اوکوں تاں میں در پوائن، تیکوں در نمھی پوائے۔ بابے ہݨ پڑھدے رہندے ہن، ٻچی کوں پتہ اوں ویلے لڳا جیڑھے ویلے ایویں حسین بادشاہ دے گرم آنسو ٻچی دے چہرے تے ݙٹھن۔ ایویں اتاں ݙیکھ کے آہدی ہے، میکوں سچ ݙسا کہ نہیں پردیس وچ میں اڄڑ تاں نہ ڳئی؟ میکوں سچ ݙسا کہ نہیں میں یتیم تاں نہ تھی ڳئی؟ ہݨ ٻچی کوں رہاوݨ واسطے، چپ کراوݨ واسطے حسین ایویں ہتھ دراز کر کے آہدے، عباس، یمنی دراں دا جوڑا گھن آ۔ میں تہاݙی زبان وچ پیا پڑھداں۔ عباس در ݙتن، سر تے بوسہ ݙے کے فرمیندن، میری دھی، میں سکینہ کوں تاں در پوائن، جیویں سکینہ میری دھی ہے، توں وی میری دھی ہے، تیکوں در نہیں پوائے۔ ہݨ میں لفظ بابا جی اشارتاً آکھݨے، تے میں ݙیکھݨا چاہنداں بندے کتنے قدر کر سڳدن۔ ایویں دوری پویندا ٻیٹھے، تے میݙا عقیدہ اپݨے آپ ہی دعا ہی ٻیٹھا منگدا ہے، شالا نصیب تھیونی، شالا کوئی نہ لہاوی۔ اس علاقے آلیو، حسین پوری کائنات واسطے منبع ہدایت، ہدایت دی راہ۔ میݙے مسلمان بھراؤ، شیعہ ٻیٹھے ہو یا سنی ٻیٹھے ہو، حسین مسلم دی یتیم دھی کوں، بلکہ انج آکھاں تازی یتیم دھی کوں، دھنیالے آلیو، در پوا کے پورے زمانے کوں اس ڳل دا درس ݙتا ہے، کوئی یتیم تھیوے اوکوں در پویندے ہن، اوندے در کھسیندے نہیں۔ ہے، کر چھوڑو، تہاݙے وس اچ ہے۔ اوکوں در پویندے ہن، اوندے در کھسیندے نہیں۔ مسلم ہے حاجت منداں دا دروازہ۔ میں بھیݨ بھراواں دا چھ دفعہ دا زوار ہاں۔ تے میں اپݨی ذاکری دا پہلا پہلا محرم وی کربلا چ پڑھا۔ تے آخری دفعہ اس محرم دے سلسلے جݙاں میں ڳیاں، تے میں کوفے چ جیڑھے ویلے جناب مسلم دے روضے تے ونڄݨ لڳے ہیں، میں بازار اچ کھڑ کے دھنیالے آلے رو پیاں۔ میں ݙٹھے روڈ دے ݙوہاں پاسوں سڄوں کھٻوں ہوٹل ہن، 10، 10 منزلاں دے ہوٹل ہن تے ہوٹلاں تے لکھا ہویا ہے، کہیں دا ناں ہئی فندق مسلم بن عقیل، کہیں دا ناں ہئی فندق فرزندان مسلم، کہیں دا ناں ہئی فندق یتیمان مسلم۔ دھنیالے آلیو، میں ایہو سوچ کے رو پیاں، اڄ ایݙیاں ایݙیاں بلند عمارتاں تے ہوٹل تیݙے ناں نال رائج تھی ڳئن۔ میں قربان تھیواں، ہک او وی تاں وقت ہا جݙݨ راہوݨ ہی کوئی نہ ݙیندا۔ جݙاں پتراں کوں چا کے ہر دروازے تے ڳئے تے دروازے دے اڳوں دروازہ کہیں نہیں کھولا۔ قاضی دے دروازے تے آ کھڑن۔ اے علم عباس گواہ ہے، اگر کلھے ہی ہووے ہا شیعہ نہ روویندا۔ ݙوہیں جوڑی نال ہے، ہک کوں سڄے مونڈھے تے، ہک کوں کھٻے مونڈھے تے۔ قاضی دے دروازے تے آ کھڑن، دھک الباب کر کے قاضی دروازہ کھولا۔ فرمیندن، قاضی، توں فیصلے کریندیں تے میکوں ہݨ اعلان ہو ڳیا ہے، فوجاں ڳولیندیاں ودیاں، میکوں ہک رات واسطے رہݨ دی اجازت ݙیندیں؟ اے آہدے، مسلم، تیکوں پتہ نہیں، اعلان ہو ڳیا ہے، جیڑھے گھر اچ مسلم یا اولاد مسلم برآمد ہوئے، اوں گھر کوں اڳ لا ݙیسوں۔ ہݨ تساں بیٹھے ہو ڈھیر، میں دعا منگاوݨی ہے، 40 مومن آمین آکھے تاں دعا ضرور قبول ہوندی ہے۔ اس علاقے آلیو، ہر نماز توں بعد ہر مجلس تے دعا منگی کرو، شالا اولاد پاروں کوئی پیو مجبور نہ ہووے۔ آمین ضرور آکھ چھوڑو۔ شالا اولاد پاروں کوئی پیو مجبور نہ ہووے۔ جیڑھے ویلے لکھ منتاں کرݨ دے باوجود ہی کوئی نہیں منی، حسین دا وکیل رو کے آہدے، چلو میکوں نہیں رہیندا، تیݙی مرضی۔ قاضی، ہک دفعہ میݙو ݙیکھ، میں کلھا نہ، میݙی جوڑی نال ہے۔ میں انہاں کوں جدا کرݨ دی ٻہوں کوشش کیتی ہے، وݙے کوں جدا کرینداں، آہدے بابا چھوڑی ویندیں۔ چھوٹے کوں جدا کرینداں تاں میݙا دامن نپ کے آہدے، بابا اماں ایں واسطے تاں تیݙے نال نہیں ٹری۔ میݙی مجبوری سمجھݨ دی کوشش کر، میں کلھا نہ، تہاݙی زندگی ہووے، اے جملے اولاد آلے ہی بݨ کے سݨ۔ میں کلھا نہ، میݙی جوڑی نال ہے۔ چلو میکوں نہیں رہیندا، میݙے پتراں کوں رہا چھوڑ۔ مسلم تیݙی غربت توں قربان۔ حسین دا وکیل ٹھڈا ساہ بھر کے آہدے، قاضی، اگر ٻال ٻالاں دے نال رل ٻہون تاں پتہ ہی نہیں لڳدا۔ ہک لحظے واسطے رہا چھوڑ۔ اے آہدے، میں نہ رہا سڳدا۔ حسین دا وکیل آہدے، وت اتنی دیر انہاں کوں رہا چا، میں ڳلی دا موڑ مڑ ونڄاں، وت انہاں دے توں ہتھ چھوڑ ݙیویں، وت اپݨی قسمت ہوسنے تاں ماء کوں جیندے ونڄ ملسی۔ سوہݨا لڳدا ہے ماتم جیڑھے جوان ٻیٹھے۔ ایں دروازہ بند کیتا تے میں تاں ایویں پڑھدا رہنداں، دھنیالے آلیو، ایں مسلم دے اڳوں نہیں، بلکہ ایں اپݨے جنت دا دروازہ بند کیتا ہے، ایں اپݨی نجات دا دروازہ بند کیتا ہے، ایں اپݨی شفاعت دا دروازہ بند کیتا ہے۔ ہݨ جیڑھے ویلے ایں دروازہ بند کیتا ہے، ہݨ پتراں کوں چا کے کہیں ویلے کہیں ڳلی چ ویندا ہے، کہیں ویلے کہیں ڳلی چ ویندا ہے۔ ہݨ جیڑھے وس کوئی نہیں لڳا، دروازے ݙٹھے، وݙے دروازے دو، جیندے کول اساں منگدے ہیں، او مسلم ݙٹھے وݙے دروازے توں آسمان دو ݙیکھ کے آہدے، میݙا اللہ، ہائے ضرور کر چھوڑے۔ مسلم آہدے وت جے تک زندگی ہوسنے نہ پئے سمسیں۔ چلو توڑے تھوڑا لحظہ تاں میرے ٻچڑاں کوں نندر آ ونڄے۔ دعا منگی اس، اتاں ݙٹھس، جیڑھے ویلے تلاں ݙٹھس، ݙوہیں سم ڳئے۔ ہݨ دھنیال یارو، جیڑھا اوندی ذات دا کم ہے، اوں کر چھوڑے نا۔ کیوں بھئی جوانو؟ کیونکہ مسلم منگے ہی او کجھ ہئی جو انہاں کوں نندر آ ونڄے۔ ہݨ جیڑھا اوکھا کم بچدا ہئی پتراں کوں سماوݨ، او مسلم کرݨا ہئی آپ۔ میݙی گواہی ݙیوے، موسم جیڑھا ہووے، بابا ملنگ شاہ جی، گرمیاں ہوون، سردیاں ہوون، ماء ہووے تے بھاویں پیو ہووے، او ٻچڑاں کوں مٹی تے نہیں سمیندا۔ اولاد کوں مٹی تے نہیں سمیندا۔ میں ایندے کول زیادہ کیڑھی غربت سݨاواں تے تیݙی اکھیں دا وضو ہووے۔ حسین دے وکیل دی غربت ݙیکھ، ڳلی چ کھڑ کے مسلم عبا لہائیے۔ ایویں زمین تے وچھا کے پہلے وݙے پتر کوں سمائس، وݙے دے کھٻی ٻانہہ تے چھوٹے دا سر رکھس، وݙے دی سڄی ٻانہہ چھوٹے دے ڳل اچ، چھوٹے دی کھٻی ٻانہہ وݙے دے ڳل اچ ولا کے آسمان دو ݙیکھ کے آہدے، امان میݙی حوالے تیں رب دے۔ حق ایویں بݨدا ہے جیویں ہݨ مل کے ہے کیتی۔ امان میݙی حوالے تیں رب دے۔ ہݨ پتراں کوں سما کھڑے۔ ہݨ مسلم ٹرݨا ہا نا، کیوں جی جوانو؟ ہݨ ٹرݨا ہس نا، پتراں کوں سما کے۔ 40 قدماں تے ہئی ڳلی دا موڑ۔ دھنیال آلیو، بندے دی جیڑھے پاسے منزل ہووے نا، بندہ ہمیشہ اس پاسے منہ کر کے ٹردے۔ اگر میں ایں پاسے ونڄݨا ہوسی، میں ایں پاسے منہ کر کے ٹرساں۔ اے کتاب دے لفظ ہن، تاریخ پڑھ کے ݙیکھو۔ 40 قدماں تے آ ڳلی دا موڑ، میں اشارہ چا کرینداں، قدر تساں کرائے۔ مسلم ٹردا منزل دو ہے، ݙیدھا پتراں دو ہے۔ جیڑھے اشارے دی قدر کر سڳدے ہو۔ ٹردا منزل دو ہے، ݙیدھا پتراں دو ہے۔ کوئی سنی شیعہ بݨ کے نہیں، اولاد والا بݨ کے سمجھو۔ ہݨ ڳلی دے موڑ تے ونڄ کھڑے۔ اے جملے جیڑھے میں ہݨ سݨاوݨے، درجات بلند ہووے میرے دادا مرحوم ہوݨاں دے۔ اے انہاں دے نو فرمیندے رہندے ہن، ڳلی چ ونڄ کے جیڑھے مڑݨ لڳدا ہئی، وت اپݨے آپ وچ سوچیندا ہئی، مسلم ایویں نہ ٹر، ہک دفعہ ماء دے حصے دا ݙیکھ۔ وت ٹرݨ دا ارادہ کریندا ہئی، وت آہدا ہئی، ہݨ بھیݨیں دے حصے دا ہی ݙیکھ۔ ݙاݙے ہوݨاں فرمیندے رہندے ہن، وت آخر حوصلہ کر کے ٹرݨ دا ارادہ کیتس، ہک دفعہ پچھاں مڑ کے ݙٹھس، چاندنی رات ای یا مسلم دی پئی ہے چھوٹے پتر دے کملائے ہوئے چہرے تے نگاہ۔ دھنیالے آلیو، وت صبر دا دامن ترٹے، مسلم کھڑ نہیں سنگا، پتراں دو بھڄ پیے۔ آ کے پتراں تے جھݨ کے بوسہ ݙے کے آہدے، میݙے ٻچڑے مٹیاں دے ݙا دے تاں نہ وے۔ سید آہدے، کݙاں ماء کوں جیندے ونڄ ملائے تاں میݙی غربت دے گلے نہ کرائے۔ میݙی مجبوری ہے، میں کن گھن ونڄاں، نہ کوئی راہ ݙسیندا ہے، نہ کوئی دروازہ کھلیندا ہے۔ حوصلے نال، حوصلے نال۔ میݙے ٻچڑے، تساں کوئی مٹیاں دے ݙا دے تاں نہ وے۔ بس، او مسلم جیڑھا اپݨے دشمناں دے سامݨے ہی نہیں بھڄا، ہݨ ڳلی چوں بھڄ کے گزرے، متاں جاڳ پوون، متاں چھوٹا آکھے، بابا کلہا چھوڑی ویندے۔ ہݨ ڳلیاں چ ٹردا ودے۔ تے دھنیالے آلیو، میݙے عقیدے مطابق اڄ ڳلیاں چ مسلم نہیں، مسلم دی لاش ودی ٹردی ہے۔ توا دے دروازے تے آ کھڑے، مومنہ عورت ہئی، مسلم دکل باب کیتا۔ ایں دروازہ کھولے، کون ہے؟ مسلم ٹھڈا ساہ بھر کے آہدے، مسافر ہاں۔ آہدی ہے، تیکوں نہیں پتہ؟ حسین دے وکیل کوں فوجاں ڳلیندیاں ودیاں۔ مسلم رو کے آہدے، من نہ من، جیکوں ڳولیندیاں ودیاں، اوہو غریب میں ہاں۔ تاں آہدی ہے، حسین دا وکیل ہیں، وت ٻاہر کیوں کھڑیں؟ اندر لنگھ آ، اے میݙا نہیں، اے تیݙا گھر ہے۔ اے تیݙے مرشد حسین دا گھر ہے۔ مسلم اندر آیا۔ اے فطرتی ڳالھ ہے، اے تاں میرا گھر ہے تے میری بانی ہوݨ دی حیثیت نال ہے، پر جݙݨ وی کوئی میزبان مہمان ونڄے نا، تاں او تہاکوں ݙسیندن، تساں اتھاں ٻہݨے، اتھاں سمݨے۔ ایویں ہے نا؟ مسلم ست قدم چائن، توا نہ ٻہݨ دا آکھے، نہ کجھ۔ مسلم یک زباں ہو کے آہدے، دھوکا۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، جیں تہاݙی ذات نال دھوکا کیتے، اوندی بخشش ہی کوئی نہیں۔ مسلم آہدے، انہوں آہدی ہے، تیݙا گھر ہے، تیݙے مرشد حسین دا گھر ہے، نہ میکوں ٻہݨ دا آکھئی، نہ میکوں سمݨ دا آکھئی۔ قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، رنجا نہ تھی، میں تاں ڳلی دو ݙیہدی کھڑی ہاں، میکوں تاں پتہ لڳے کلہا ناویں، جوڑی وی نال ہے۔ مسلم آہدے، میݙے زخم نہ ݙکھا، اوکھیاں یاد ݙیویاں نہیں، میݙی جوڑی ہئی، میں انہاں کوں اللہ دے حوالے کر آیاں۔ تہاݙی زندگی ہووے جیڑھے اوکھے لفظ تک پہنچ ڳئے ہو۔ سید آہدے، روا نہیں، میݙی جوڑی ہئی، میں انہاں کوں اللہ دے حوالے کر آیاں۔ ہݨ آہدی ہے، ہݨ حکم کر، ہݨ حکم کر، بکھا ہیں، کھاݨا کھواواں؟ اولاد آلیو ہے کر چھوڑے۔ مسلم ٹھڈا ساہ بھر کے آہدے، بھیݨ میں بکھا نہ، میݙی جوڑی بکھی ہے۔ آہدی ہے، تسا ہیں، پاݨی پلاواں؟ مسلم آہدے، تسا میں وی ہاں، پر قربان تھیواں، میݙی جوڑی ٻہوں تسی ہے۔ تہاݙا بھلا ہووے۔ آہدی ہے، کوئی حکم کر۔ ہݨ مسلم دے ایہو ہی دل وچ سوچیندا پئے، کوئی ایسا کم کر مسلم جو اولاد دا خیال تیݙے دل توں لاہوے۔ تے دھنیالے آلیو، او تاں واحد کم آ نماز، جیندے وچ ہک نال ہک تھی ویندی ہے۔ مسلم آہدے، میکوں مصلیٰ وچھا ݙے۔ آہدی ہے، او تاں اپݨے واسطے کرݨی، کوئی میݙے لائق کم۔ ایہو میݙی مجلس دا اوکھا جملہ ہے، دھنیالے آلیو، کہیں دا دل ݙکھے، سیداں معافی منگساں۔ کوئی میݙے ذمے کم۔ مسلم آہدے، غرض کوئی نہیں۔ آہدی ہے، تیکوں نہیں، میکوں تاں ہے۔ حکم کر۔ مسلم آہدے، ضروری منت لاوݨی تاں بھیݨ وت برقع شریعت دا پا چا، ٻاہر لڳی ونڄ، چھی ڳلیاں چھوڑ کے ستویں ڳلی کول قاضی دے دروازے دے سامݨے میں پتراں کوں سما آیاں۔ بھیݨ ہک دفعہ لڳی ونڄ، ݙٹھی آ، ستے پئین یا کہیں ظالم جگا چھوڑے۔ تہاݙے مذہب وچ ماتم جائز ہے، جیڑھے جوان ٻیٹھے ہو۔ سبحان اللہ، بڑی عظیم عبادت ہو ڳئی۔ تقریباً ہر عزادار دی اکھیں دا وضو ہو ڳئی ہے۔ تے اڳلے جملے تے میں ݙیکھݨے ہتھ کتنے ہن جیڑھے اللہ خلق وی ماتم واسطے کیتن۔ توا ڳئی ہے، مسلم اڄݨ ݙوجھی رکعت اچ ہئی جو ٻاہر توا دے رووݨ دی آواز آئی ہے۔ عبادت چھوڑ کے اٻاہلے قدم چا کے نعلین پاوݨی بھل ڳئی ہس۔ فرمیندن، توا بھیݨ تیݙے برقعے اچ تاں کہیں ہتھ نہیں پاتا۔ دھنیالے آلیو، برقع ٻہوں پیارا نے، قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، لکھ برقعے قربان کراں تیݙی غربت توں، تیݙی جوڑی دی غربت کوں، میکوں نہ بھیڄا ہووی ہا۔ مسلم آہدے، میں غلط تاں نہیں آکھا، کوئی نہیں ستے پئے؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، ستے اونویں پئے ہن جیویں توں سما آیا ہاویں۔ تیݙا چھوٹا پتر ݙرا پیا ہئی، تیݙا وݙا پتر منہ تے منہ رکھ کے آہدا ہئی، اچا نہ رو، متاں محلے آلے سݨ گھنن۔ اچا نہ رو، دشمناں دا شہر ای، بابا پاݨی بھرݨ ڳئے، ہݨے آ ویسی۔ توا آہدی ہے، میں پچھاں تے ولݨ لڳی ہاں، میݙے قدماں دی آواز تیݙے وݙے پتر دے کن تے ڳئی ہے۔ چھوٹے دے منہ توں منہ چا کے آہدے، جاڳ، بابا آ نہیں ڳیا۔ میں جو تیکوں آہدا ہم، بابا پاݨی بھرݨ ڳئے۔ بد نصیب بندہ ہے جیندا ہتھ حالے تک سینے تے نہیں آیا۔ حق ایویں بݨدا ہے تہاݙی عزاداری دا۔ حسین دی وکیل دی غربت دے ݙیہاڑن، انہاں ݙیہاڑاں چ مسلم کوں نہ روسو تاں کیکوں روسو؟ بس مجلس بابا جی میݙے حصے دی ہو ڳئی۔ ہک ویݨ دی اجازت۔ جنگ پڑھݨ آلے پڑھدن تے کیتی وی ہس۔ سارے ڄاݨدے ہو، توا دے نالائق پتر اطلاع ݙتی، اللہ دی لعنت ہووے اس تے۔ فوجاں ویڑھ ڳئیاں۔ تے میں تاں ایویں پڑھدا رہندا، مسلم اے ٻاہر آ کے جنگ کیتی وی ایں واسطے ہے جو مومنہ ہے، ایندا برقع بچ ونڄے۔ میں جتنی جنگ سݨاواں، کیوں بھئی، دھوکے نال گرفتار کیتا نے۔ تے مسلم جنگ کیتی وی ٻہوں سوہݨی ہے، ہک ہک حملہ کریا تے آکھیا، کلھا ہاں، اڄ میݙا غازی نال ہووے۔ اڄ اکبر نال ہووے ہا، اڄ قاسم نال ہووے ہا۔ مل پئے ونڄے ہا۔ درجات بلند ہن، میݙے بابے ہوراں دے، او فرمیندے رہندے ہن، مسلم ایویں جنگ کیتی ہے جیویں کربلا دے میدان وچ عباس جنگ کیتی ہے۔ پچھے نہ کیویں عباس تے مسلم دا کیویں، عباس کوں تاں چپ کھا ڳئی ہئی۔ بابے ہوراں آہدے رہندے ہن، میکوں آپ چا ݙسو، او پیو جنگ کر سڳدا ہا جیندے پتر ڳلی اچ کلھے ستے پئے؟ دھوکے نال گرفتار کیتونیں، دربار دو گھدی ویندن۔ توا برقع شریعت دا کیتا، پچھوں بھڄدی آندی ہے، برقع شریعت دا ایویں زمین دے نال گھسیٹدا آندے۔ آہدی ہے، میݙا شریف مہمان، کھادا ای کجھ نوی، پیتا ای کجھ نوی، میکوں ݙس ہݨ کیڑھا حکم ہے؟ دھنیالے والے، اڄ دی مجلس جیڑھے ماتمی ٻیٹھے، جیڑھے زنجیر زنی دا ماتم کریندے ہو، ماتمیو، میݙی گواہی ݙیوائے جو زخمی کوں پیاس ڈھیر لڳدی ہے۔ سید آہدے، پھردی ایں تاں میکوں پاݨی پلا۔ سید آہدے، میکوں ݙاڈھی پیاس لڳی ہے۔ سید آہدے، پھردی ایں تاں بھیݨ میکوں ہک گھٹ پاݨی دا پلا۔ بڑی عظیم مکاݨ ݙیندے پئے ہو۔ توا جلدی دے نال ٹری اے۔ جوان ماتمیو، جیڑھے ویلے ڳئی ہئی، اوں ویلے ٹھیک ہا۔ جیڑھے ویلے پاݨی بھر کے آئی ہے، تلواں ہونٹ شہید ہو ڳیا ہئی۔ آ کے پیالہ سینے دے نال رکھیس، ہونٹاں دا خون پاݨی چ رلے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، میں ٻیا گھن آندی ہاں۔ سید آہدے، میݙی قسمت توا، ہݨ چاچے علی کول کوثر ونڄ پیساں۔ آہدی ایں، پاݨی دا کیا کرݨا ہے؟ سید آہدے، بھیݨ، میں تیݙی جنت دا ضامن ہاں۔ ایں پاݨی کوں سامݨے آلی دیوار تے چھݨک چھوڑ۔ ڈھیر عرصہ بعد نہیں، پورے 32 ݙینہاں دے بعد بھیݨ ماما لچھوسی آ۔ او بھرا نیزے دی چنج تے ہوسی آ۔ جݙݨ بھیݨ بھرا لنگھن، انہاں کوں ݙسیں، تہاݙا نوکر ای تسا مارا ہے۔ حوصلے نال، حوصلے نال، حوصلے۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، مولا، محمل آلے وی ڈھیر گزردن۔ انہاں ویݨ اتنا سوہݨا کیتے۔ گزر ونڄاں پر ہک ویݨ دا اضافہ کرینداں۔ آہدی ہے، مولا، محمل آلے وی ڈھیر گزردن، نیزے آلے وی ڈھیر گزردن، کوئی ٻئی نشانی۔ مسلم دیاں اکھیں نہیں کوئی ساوݨ دے بدل اٹھن۔ سید آہدے، ٻئی ایہا نشانی ہے، جیڑھا نیزے دی چنج تے ہوسی، او سوکھا ہوسی۔ جیڑھی محمل تے ہوسی، ݙاڈھی اوکھی ہوسی۔ جݙݨ محمل آلی تے نیزے آلا گزرے نا، توں پچھوں پچھوں ٹر پوویں۔ جیڑھے ویلے رش ودھسی، اوں ویلے محمل آلی نیزے آلے کوں آکھسی، قرآن سݨاویں آ، او بدمعاشاں دی بھیڑ اے، او میں کلھی نہ، میݙے نال نو بھرڄائیں ہن۔ آکھسی قرآن سݨاویا، بدمعاشاں دی بھیڑ اے۔ آکھسی کلھی نہ، میݙے نال نو بھرڄائیں ہن۔ بڑے حوصلے نال تہاݙی زندگی ہووے۔ سیداں، ایں جملہ پڑھݨ توں پہلے ہر عزادار کول معافی منگساں، کہیں دا دل ݙکھے۔ اگر اے ݙیہاڑے مسلم دی غربت دے نہ ہووے نا تاں میں پردہ پا ونڄاں۔ پر بابا جی، اگر ہݨ پردہ پینداں تاں وت پردے آلا ناراض تھیندے۔ دربار اچ گھدی آندن، دھنیالے آلیو، تہاݙے نبی دی حدیث ہے۔ شیعہ ٻیٹھے ہو یا سنی ٻیٹھے ہو، کہیں تہاݙے نبی کول پچھا، مولا ساراں توں وݙی کیڑھی تکلیف ہے؟ جوانو ہائے ضرور کر چھوڑائے، اکھیں وس پیاں نے، رو کے فرمایا نے، ساراں توں وݙی ایہا تکلیف ہے، کہیں دے ہتھ ٻدھے ہوون تے کوئی تماچا چا مارے۔ میکوں منبر دی قسم ہے، دھنیالے آلیو، کوئی ایہو جیہاں ہتھ نہیں جیں مسلم تے ظلم نہ کیتا ہووے۔ جیڑھا سامݨے آندا ہے، او تماچا مریندا ہے۔ جیڑھا کنڈ پچھوں آندا ہے، او تازیانہ مریندا ہے۔ کہیں دے تماچے تے مسلم پرواہ نہیں کیتی۔ ہک کمینہ دربار اچ بھڄدا ہویا ہے، نہ تماچا مارے، نہ تازیانہ مارے۔ ڳالھ ایہو جیہاں کیتی ہے، اس مسلم پہ زانی دا ماتم کیتا ہے۔ دیوار دے نال مسلم ٹکر ماری ہے۔ اے کمینہ دے مسلم توں جتنا لکیندا رہیں، تیݙی جوڑی تاں پکڑی ڳئی ہے۔ سیدہ دے میں تاں سمجھا ماں کوں جیندے ونڄ۔ سوہݨا لڳدا ہے ماتم جیڑھے جوان ٻیٹھے ہو۔ سیدہ دے میں تاں سمجھا ماں کوں جیندے ونڄ ملسوں۔ آہدے ٻچڑے رل ڳئے، میݙے لالاں دی جوڑی ٻچڑے۔ حوصلے نال۔ اڄ تساں بڑی مکاݨ ݙیوݨی۔ حوصلے نال۔ آپ وی مکاݨ ݙیوݨی وی ہمی تے مکاݨ جھلݨی وی ہمی۔ کہیں دا دل ݙکھا ہووے، وت معافی پیا منگداں۔ آہدن مسلم کوئی وصیت ہی تاں کر۔ سیدہ آہدے میݙی پہلی وصیت ہے، میݙی تلوار ویچ کے، میݙی زرہ ویچ کے میݙا قرضہ ݙیوائے۔ میݙی ݙوجھی وصیت ہے، میݙی لاش عریان نہ کرے۔ جیڑھے چپ کر ڳئے او ننھے کیتی لاش عریان۔ ہݨ دارالامارہ دی چھت توں گھدیاں۔ اڳلی وصیت میں بعد وچ سݨیساں۔ دارالامارہ دی چھت تے گھدیاں آندن۔ ہݨ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، کوئی زانواں دا ماتم کریندے، کوئی سینے دا ماتم کریندے، کوئی سر دا ماتم کریندے۔ دھنیالے آلیو، سر دا ماتم میݙی سئیݨ عالیہ دی سنت، زانواں دا ماتم آدم نبی دی سنت، سینے دا ماتم حسین دے رت رووݨ آلے پتر دی سنت۔ ہݨ اگر ماتم تے دل بݨی، منت پیا کرینداں، وت پیشانی دا ماتم کریں۔ کلو صاحب قبلہ دے لفظ پڑھدے رہندے ہیں، دربار دو آنا تک، دارالامارہ دی چھت تے آنا تک 120 پوڑیاں ہن۔ دھنیالے آلیو، میکوں منبر دی قسم ہے، کوئی ایہو جیہاں پوڑی نہیں جیں مسلم دی پیشانی دا بوسہ نہ گھدا ہووے۔ پوڑیاں ہی چڑھدا آندا ہے تے مکے دو ݙیکھ کے آہدے، ان تے نہ آویں۔ اوئے وݙے بے غیرت لوگ نی، او توں کلا نہیں، تیݙے نال علی دیاں دھیاں۔ بد نصیب بندہ ہے جیندا ہتھ حالے تک سینے تے نہیں آیا۔ ہو ڳئی میݙے حصے دی مکاݨ۔ دارالامارہ دی چھت تے گھن آئن۔ ہݨ اے جملہ اولاد آلا بݨ کے سݨنے۔ دارالامارہ دی چھت تے گھن آئن، آہدن مسلم کوئی آخری وصیت ای تاں کر۔ ٹھڈا ساہ بھر کے، سارا کوفہ ہسدا کھڑا ہے۔ دھنیالے آلیو، ہکو حسین دا وکیل ہے جیڑھا روندا کھڑا ہے۔ ہک ہک ہسدے مسلمان دو ݙیکھ کے آہدا ہے، قوم رذیل، او سوالی ہے تہاݙا لحظے دا مہمان ہے۔ او جے پھر سنگدے ہو میں بے کس تے، کرو آخری احسان۔ ماڑی دی دیوار تے متھا مار کے آہدے، آݨ ملاؤ او جوڑی میݙی، او میݙے دل وچ۔ نہیں آندا روݨ۔ سید آہدے، آݨ ملاؤ او جوڑی میݙی، میݙے دل وچ ٻہوں ارمان اے۔ منہ چم وی گھناں ݙوہاں پتراں دا، ودے رلسن دیس۔ تھک ڳئے ہو؟ آخری ویݨ۔ مسلم دا ماڑی دی دیوار تے متھا لڳے، انوں حسین دا کوچ اچ متھا لڳے۔ جیویں جو عباس ݙیہدا آندا ہئی، آہدے کیا پیا کریندیں؟ زینب ݙیہدی کھڑی ہئی۔ نوکر دے جیندے روندا کیوں ہیں؟ حسین آہدے کیویں نہ روواں، ہک دفعہ میݙے قریب آ۔ عباس قریب ہے، بزرگ پڑھدے رہندے ہن، چم پیشانی غازی دی، فرمایا فخار نہ جیے۔ ہک ڳالھ میں تیکوں ہیو آہدا ہاں، اتے صبر دا سمے جے علی ہے، جیڑھے حالے تک نیوے رنے۔ غازی دی ݙاڑھی چم کے فرمیندن، ساݙا پہلا قتال پیا کوفے تھیندا ہے، آ رت اجڑن دی ڳئی ہے، اڳوں ہن وی پہاڑ۔ کریسو برداشت؟ چلو مکاݨ سوہݨی ہو ڳئی، مجلس میݙے حصے دی ہو ڳئی، پر یقیناً اڄ دی مجلس توں بعد دی ماتم داری ہونی، یقیناً ماتمی آئے ٻیٹھے ہو۔ آخری ویݨ، منبر حوالے پیا کرینداں۔ عباس آہدے سچی ڳالھ اے، وت میکوں کوفے بھیج۔ حسین آہدے ہکو آپ ودا رونداں۔ ہائے کر چھوڑے جوانو، سید آہدے تیکوں بھیج کے بھیݨیں کیویں رواواں؟ آہدے بھیجیندا نہیں تے وت ݙکھا۔ حسین عینک امامت لئی اے۔ سید آہدے وعدہ کر ونڄݨ دا نہ آکھسیں۔ حسین عینک امامت لئی اے، تیݙا پتھر دا دل اے، قابو کر۔ عباس ݙٹھے مسلم گردن جھکائی، ہتھ ٻنھ کے آہدے ونڄݨ ݙے۔ سید آہدے وعدہ کیتا وی نہ ویساں۔ آہدے تلوار سنبھال گھن، جنگ نہ کریساں۔ سید آہدے ویندا کیوں ہے؟ آہدے مولا انہاں تلوار مارݨی ہے، سر تلے آوݨے، تلے پکا فرش ہے۔ حسین آہدے جیویں اتاں ݙٹھئی تلاں ݙیکھ۔ دھنیالے آلے، عباس ݙٹھے میݙی سیݨ آئی کھڑی ہے۔ ݙکھے سیݨ پاسے تے ہتھ رکھ کے آہدی، آ لے آ ماں دی، او جھولی وچ تیݙا سر جھولی وچ پاواں، او ٻہوں